زور في اللون زور دحمايا وإذا شاكو اللي يتوالين السيت كابيلي نيوز أما لا شين يوتيوب السيت تي في أعطيكم صحة في كم تسويعث بور سادريسي à nos concitoyens à travers le site كينون أعطيكم صحة. Monsieur le Président, ولكن instruction Monsieur le Président, la première question, qu'est-ce qui vous a marqué le plus depuis votre élection à la tête de la PUD? Quel événement qui vous a marqué le plus? voilà يعني يردوا لها كباسك بالنسبة في اللي غدا سوي في la PUD. أتص les événements qui ont attiré notre attention معناها هذا وين qui m'a marqué le plus اسمي ولا لا فيديو نيوث نتقشيش تيدي خدمن ان كري دو ديتريس في الحاله يتعاش نتفاك ذي مولاني نس لكن ذي تيزي وزو فيل دونك او نينيغ يمطاون غرفند النيو خاطر ذي الحاجه يعني حاشا وين يسعنا راه لومانيزم كولينس يجزمرنا راه توشيت الحاله ني يدوصف تقشيشتني سي مطاون توصف دامك تتعاش توصف تهضر دامك وتسعى ميم با اغرو ما راتش ما تروح اللي كل من تسات ام ثقرار النظام ام راش النظام يقلان ذي العمرينس دونك توشاين اطس لا فيديو ني دونك ديك ولغت روحها نكيني اكو شرا كاع قال نسقامو غرفان الولايه نتيزي وزون نروح ساخا من سن ذاكي ونوفات نتعاش نجيوت الحاله يعني يصفرحنا راه جيوت الحاله يكسعفنا طاس ذي الشتوى مساكين ذا سميض نوعديث الناس كنا نعاون باش اوندنا الماتيريال الكتروميناجي دايور ريزيرفياس كانيوت 50 مليون سنتيم يتواشوا التاكينين باش نعاون ايس ابريا اني لوند سوليداريتي كي سي اورغانيزي اترافير ماشي كان الولايه نتيزي وزون ميزمر غاديني اترافير لو تيريتوار ناسيونال ميم لا دياسبورا نا يقلنا ندا لي زينيسياتيف جمعنا سد تدريم تندا سويس عاون اخامكي ونسي اونجاجي باش تنعاون باش داوين اخام تنزدوغ ايكراقن ان لوجمون ديسون خاطر نداكني تسيرين تشوف كان سواعث نفيزيتي ميم وذا كيزدغن النظام ديوث الحاله فريمون زمر غادي نيغ بيرميتي موا لو تيرم كاتاستروفيك اما نكتشمند سياوسيا تزدق تخص خاصك ماشي لي مزداغوز ديكنا راه معنا لينا لونفيرونمون نيا كل داخل ولاش لي كونديسيون لي بلوز اليمونتير باش هذي يعيشوا مذان ولا شي ثنت دونك نظلف اما ذاكين ديال الدايره نتيزي وزون لي ريسبونسابل لوكو بور ايتوديي لو كان تقشيش تاكين اكو ويدا كيزدغن 14 تواشولين يكزدغن ديال الباتيمان ني خاطر ديوث الباتيمان يقلان ديوث الحاله فريمون يجزميراري ومذانه تيدي وصف الساكنين سيمسلاين دونك نكوني سقامو غرفان الولايه نتيزي وزون نوعديثن نهضر مام اكو تخبانيين نداكين الولايه نتيزي وزون يعاوننا بريا خاطر تقشيشني تهضر يكون سعره غفريشي ديرها من كنا من الغاشي ونسعره كويزين ديرها من كنا من الغاشي وزمير غير سوا ماني صمادن دونك سي توشون سي فريمون توشون دونك اون ابري اتاش اما اكو تخباني في لونيام دايور ارد شكرا غطاس اتاس يسنديون الماتيريال الكتروميناجي هاد شكرا غطاس اتاس سي عقلنا l'immigration dans la diaspora يقلين يكتفن انيسياتيف لينيون الكونتن داز جمع عند ازل 30000 اورو يتواشوا التاكينين دونك نكون لا كونتريبيسيون كينا اون لا ريزيرفي اي تواشوا التاكينين مازال الناس نشو الى قراو ندناوين نرات دي طرف تورا لي فريجيدير اكل ماتيريال الكتروميناجي وغنتي تخبانيين كاين دونك مازال لا كانيوت نيس نبرومي غتن دي طرف اتحليجن عند ولا نتحليج نكون نمود نوعديثن نرات دي طرف سي سيبونسيون ان راه دي طرف ريزيرفي يتواشوا التاكين غنتراجو باش عندنا في الحل اللي تمثلت نتنزلو اختي تمثلت بخام يتقشيش تاكينين اكو تواشوا التنس خاصك ني الحاله الصح سي دي سكواتور كني تقارن معنا
شطح يلا عطاسيرنا خاطر يونا يلين دي الحاله لهنا ونا يلين دي الحاله اللي تسعى تروحوا يا دي سكواتين لوجمون امينا باش هادي يديس الطيق يجي وين لافاس يطفخ ماكينين دونك الناس نخدم كل لي بوسيبيليتينا باش بور لوجي اما سواشول تاكين اما سواشول نظن يقلن ذينا نو فيوث ميم يوث نطمطوث يقهلشن يعني عطانا كينين وقرون عم هاديني لا مالادي بسيكاتريك تعاش هنا كومبليتمون ابوندوني وزري غير شو ميلان لي بوفوار بوبليك شو ميلان لي زيلو لوكوم ولا نرى لي كا يكشفن وكذا كينين الى قنسعون ان مينيموم دومانيزم نكونين نو سوم دي زيتر هيومان كي فغويلين مون ولا راه ويدا كينين قنطرنا طاس وزاري غير هذا شو لا ميسيون نار دونك مالوروزمون ام الكاتقشيش تاكين غطاس اللي كان نظنين ولا ديالنا خدمنا لي تيمونياج نسن لي كري دو دي تريس نسن اترافير بوكو دو شين دو تيليفزيون. D'ailleurs, je rends hommage aux journalistes qui ont su quand même capter cette détresse et la ترونسبوزي على سوسيتي باش دوالين يعني الحاله ندات تعيش ما تواشل تاكين ما تواشلين نظن نكوني ند باللي الحاجه كيسيو نوتر بريوريتي لو فولي سوسيال بروندرون شارج لي ديموني خاصك كني سلي مويان يخصنا طاس يسعاو سقامو غرفان الولايه نتيجي وزو معنا غنخدم اينو من زمر بور كونتريبيو نو سو ريسك افيك اون مارج تمشطوح كان بور ديمينوي لا ديتريس لا سوفرونس كلين بويدا كاين يقنطرن هو بروفيتير لوكازيون ساكن شتوا باش ادخم مغطاس في كذا في ليسون زابري يتعاشنا ساكن ديوث الحاله يوعرنا طاس ناد قامو غرفان بولا تيجي وزون الى قنفنو اون ميزون بور لي سون زابري كي فا اكوير لي سون زابري نا دونك كي بارمي نو بريوريتي ان شاء الله هذا النوع غورس نفك تفصيل للبروغرام كو نوز الون ديتاي أنا عندنا programme les points positifs qui se font pendant la période qui met le la période تجاوزوا والهر لي بوين بوزيتيف ماشي ديون اللي كان نهضر في لسنا هاد تنطفطس عطاس الوقت معنا هذا تفكر لي مومون لي بلوز امبورطون ولا هاد فكان افوذ امان الديفلوبمون الولايه نتيجي وزون امان يمزداغ الولايه ياكينين هذا دهضر افيون مومون سي ان مومون بور نو دو pour se remémorer et pour évoquer un grand homme issu de la région, un penseur, un homme de savoir, un intellectuel, un homme d'une sagesse extrême, Wakin محمد أركون فلاس يعفو ربي نخدمس ان اوماج لك قاموا عارفين الولايه نتيزي وزون ان كولوك انترناسيونال عندها يدوسان يموسناون سي الجزائر سي فرنسا باش تيموانيين باش تهضرن اف ورقازاكين في السافوار ينس في تيكتي وين ينس ما فين يعنن الدين ما فين يعنن تسرفي ثم فين يعنن لا سوسيولوجيا خاطر ديون اكس قرض شنا كل تمثال ديون لا ريكونيسونس تيمورايا كل جناس ريكونيس خديم يخدم مالوروزمون ديال الجزائر قبل نخدم هاث الكولوكاكين دروس ويدي تيسنن دروس ويدا كي يهضرن في لوفرينس دونك نكوني نطف لينيسياتيف باش نهضر في لوفري لا بونسي دو محمد عركون وسان دي مسناونا كني انتوالام دي وماين نسقردش يعني غطاس نتمثال هنا رونديو سي اوماج تسد يليس تفرح عطاس سلوماجيني نفدريتي دوسان دي مسناون نظن خاص ويدا هاثو نعرض باش هضرن ولا السيمينار كاينين الكولوكا كاين وسند باش تفكن ثمغلين سند باش تفكن التيمونياج نسن وسي باش تفكن يعني باش بورس مشى هاديني باش تخمن ان اوماج يورغاز كاينين امقرن وكاين دونك لو كولوكا كاين ان شاء الله
les actes prochainement, donc on prépare un livre pour éditer les actes de ce colloque pour permettre يويداش وديو سينا راه غتحضر نيدنا المهم لي جينيراسيون غادي تدونا رزدات باش هادوالين اشو دناني مسناونا كي افمس محمد اركون دونك هذا راه تجميل تاك يويداش يعاونن يويداش يديوسان هضرن à l'occasion de cet événement que je considère comme un événement international اكني وثان الحال خاطر مسناوني ديوسان يسد ميم وين كتفن يعني لا فيدراسيون دو الاسلام دو فرانس ديون مسناوه مقران وسد ولد مثنى سعدي ياسين وسند عيسى قدري يعني وسند لي شارشور مقران لن لي زيفينمون نظن اهات غير فرحان كي نوزون ماركي اوسي زمر غادي فدرا اوسي لا سيريموني نخدم ذاكي بور لا روميز دو ماتيريال اورتوبيديك اي معذر عندنا نفرق atas le matériel et la frange qui de société qui malheureusement pendant un temps يعني مقارنة طاس donc ولا الفرح ني دقال نسن ولا لا كونسيديراسيون ني سنفكا ولا غنمشي سوالن خاطر دويداش يعني يستاهلن اثني نتفكر يستاهلن اثني نتفذر ونخدم اثني نعاون ماشي حاجه لها تقواس اجر غلان ني معذار معنا ديال يلوسن وسقواس دونك aussi je pense que c'est vraiment positif atas quand même atas معذار qui ont bénéficié des tricycles à moteur des fauteuils roulants électriques les fauteuils roulants normal les cannes des الحوايج نظن دي ماتلا انتسكار يعني نغلي لي ميديكاليزي اي نو من زمر نيويتيد باش نعاونيس نخدميت هي لا سكواس كي نقلا جار مسيا غير الشهر ان شاء الله عقلا غادي نسوجد الماتيريال نيويتي دون بارتي مازال اون بارتي تزيد نكمل سيا غير شهر ذا النص ان شاء الله نخدم لا سيريمونيه كي باش نكمل نفرق الماتيريال كي نخدم يال سكواس لانت بيان سور لي زاكتيفيتي نظن يعني كي سون بوزيتيف هذا نغلد نستقردش تفصيل الكونكور عيسى تربح نغا تمزيزلتن عيسى تربح انت درت زديين يدي وين طاس الحوايج الولايه نتيزيوزو ماشي حاجه اللي تزدي معنا ميم الحوايج نظن ادنو غالغورس ان شاء الله دوك استقسين غادي تدون كاعنا نشتكيني لانت الحوايج نظن ما نوالي نعرفش نكوني chaque fois qu'on arrache quelque chose pour nos concitoyens pour nous c'est quelque chose de positif et c'est quelque chose qui nous marque c'est important parce que c'est notre mission d'élu à chaque fois que je reçois quelqu'un et Dieu sait que je reçois presque pas uniquement les mardis, les journées de réception, mais à longueur de semaine, à chaque fois qu'on contribue à régler un problème, à lever une opposition, à réussir à diminuer la souffrance d'une âme, d'une personne en détresse, وكين ذا الفرح أمقران يعني ونزميرا on peut pas le décrire ونزميرا أثيد نوصف سيمسلاين مالوريزمون اتصل اللي كان يقول انا نشتكي كوني غنخدم المجهود لنا غنخدم اينو من زمر ان شاء الله غيوفق ربي كوين يقل هاني الولايه نتيزي وزون اكو دي مزلاغينس اكسبسياتكم داش كني جيني كيسكي بوزا جيني البلوس دون لا جيستيون لا بيوين اكو لي بروجي اللي تبعنا كويت الولايه القريش ولا كويت قميت بضم على التد دول لابيو ليش اللي عقوا راني دوفا ليش يكون يجينا الفلوس اعطيك الصحه هذا صح اعوقا عطاسي قلان عطاسي يدن موكار ومازال دن ماكار نو سوم كونسيون كو مازال دن ماكار عوقا اذلين مما ارزداف معناها هذا عوق ام قران مردنا في يعني لن العباد وري خدمنا راه لا ديفيرونس
هي l'action dans l'appartenance partisane l'action de développement هذه وإذا كي يخدمني عكويرون اللي يخدمن يغفلن باش pour ne pas réussir une action de développement même داخل وسقموا غرفان الولاية نتيزي وزون ثاني شتاكين لي فيزيون كي إتريكي n'arrange pas le développement je tiens à le dire et à le déplorer. Nous avons fait face à une tentative de blocage de l'API Tizi Ouzou alors que c'est une API qui a bénéficié du suffrage universel de nos concitoyens. نشتكيني يكون ديضران لا ولاية تيزي وزون أراين طران الحمد لله نسعى لا ماجوريتي ودنو قدران نشتكين ودنسا قدران نشتكين ممارس ذا معنا مرد رفض نكونين نخدم نهضر في لي بروجي في لي سوبفونسيون فين في مغلينا قلقنا تسيلي غتسوا خدم خاصك نكون ند نبغى نخدمك افيك توت لي بون فولونتي يعني وإذا كي يزمرنا دفكنا فوز يونيجمون الولايه تيزي وزو سون لي بيان فونو في بورا وسقموا غرفان الولايه تيزي وزو لينت باش نخدم اونسومبل معنا ثورا لنويكاد كي ناريف با à sortir de leur environnement اللي كان مزيان وزمرنا لا دوالين باللي ثورا يسون دي élus normalement غتسعون une vision lointaine. Alhamdoulilah, c'est pas tout le monde, c'est pas tout le monde qui est comme ça. ولكن اليوم نعوق معنا que nous avons dépassé et que nous avons surmonté, même si خلقنا دكا شرا البروين qui n'arrange pas au lieu de se concentrer sur l'essentiel qui est le développement de notre wilaya, qui est la contribution à sortir la wilaya. C'est le rotara qui يستعاش خاطر الى قاعدين الولايه نتيزي وزو دي لا ديسيني 2000 زعما غادي غامد سي les années 2000 on n'a pas bénéficié de projets importants de développement نشتكيني dû au mouvement qu'a vécu la wilaya et puis aux dotations maigres en termes de financement public et la wilaya نتيزي وزو نكونين normalement نشتكي nous devons le surmonter nous devons le surmonter سواهل النغ باش ناوين الحاجه ثمينوت الولايه نتيزي وزو لا نويد يصورنا راه هذا وظن هذا السرين أمي هادني هذا وظن في مغليه كيني قيمني كان وكسار وبغينا هذا السرين أمي هادني النيفو انجيك لا قديرين خاطر راه وكذا يغيب فوتين في لنا فرننا باش اثن نمثل الى قد نفك une bonne image نشتكي نخدم ديال pour essayer d'être à la hauteur de cette confiance placée en nous en tant que élus locaux وكي اليوم نغفن خاصك يسعر الشانيس مقارنه معنا ساميريتيون اثيدينين لن يغفلن النظام ديال الخصاص نتدريم الى قاتدني وثيد نوكد القوه خاطر البودجي لا ولايه نتيزي وزو كومباراتيفمون لي بودجي لي ولايه النظام زمردني ولاش ديكس c'est un budget très maigre. Il est dû au manque de recettes fiscales et au manque de l'investissement. Que nous devons prendre en considération, que nous devons placer parmi nos priorités, c'est la relance de l'investissement productif, de l'emploi et de la richesse. Et Dieu sait que ils sont nombreux ceux qui veulent investir et ceux qui ont de l'expertise financière, le savoir-faire pour la réalisation des projets. La bureaucratie a fait en sorte que toutes les bonnes initiatives malheureusement soit ils sont bloqués soit ils sont retardés pour qu'ils voient le jour. Donc pour répondre aux préoccupations de nos concitoyens dans tous les domaines ديون aussi وغفل يدنتسف ديال ثيكل خاطر on peut pas répondre à tout, on peut pas prendre en charge tout, c'est les budgets mais on essaye de le répartir équitablement, on essaye de prendre en charge des priorités, on essaye de faire une politique de ciblage au moins il va faire bénéficier tous les citoyens de la wilaya تيزي وزو. تجو لا رولاسيون ديالون اكو الادمينستراسيون امشي لا تنودا الصوضون ثورة
Les relations avec l'administration, c'est des relations d'institution à institution. Il a que la wilaya, il est constitué de deux institutions. C'est l'Assemblée populaire de la wilaya, c'est le wali avec son exécutif. Donc c'est les deux institutions qui sont appelées à travailler et à coordonner leurs efforts en matière de développement. L'institution كان وحدس الزميله لا تخدم الحاجه وحدس خاطر بها دينيض مشبكين لي بريروغاتيف ومشبكين يعني tout ce qui a trait au développement, tout ce qui a une les compétences de l'administration, les compétences de l'Assemblée. Donc nous sommes une Assemblée qui a comme vocation normalement, c'est le contrôle, le suivi de l'action de l'exécutif et même la délibération. Nous avons même le droit pour délibérer pour proposer des actions de développement. Il est régi par le code de wilaya. Le code de wilaya actuel il a pour donner plus de prérogatives pour les élus locaux. Je pense que qui sont proches c'est les élus. Donc on ne peut pas aujourd'hui prétendre atteindre le développement durable sans de prérogatives plus larges pour les élus locaux. Donc même même en tant qu'élu ديوث الحاجه يجمرنا داوين افود ادفك aussi ثمغلين النظام il développement ماشي حاجه يولي انتيجي وزومي au niveau national. Donc تمثلتي كاع انا كلين الولايات ماشي حاجه الولايه انتيجي وزو. دونك l'objectif et l'objectif c'est de servir nos concitoyens et de travailler pour répondre favorablement à leurs préoccupations quotidiennes, à prendre en charge leurs besoins, notamment les plus élémentaires, en matière de la santé, en matière de scolarisation des enfants, de transport, في السيكتور السيكتور يقرقنا ديالنا mais يلا لانتيرين دو نوتر بوبولاسيون كنا قلق الفيروس انزل ونخدم باش نشرف امزدان وين تيجي وزون وباش aussi انيلين على hauteur de leurs attentes فوتين فلنا à base d'un programme نفكيس اهل اختارند اهل إذن بريزونتي نكونين on essaye par tous les moyens de le rendre visible sur le terrain, de le concrétiser réellement sur le terrain. ولكن لانت الحوايج نخدم طاس الحوايج يكتوا خدمن لانت الحوايج يتراجعون تسوا خدمنت لانت الحوايج نخدم معنا فانت داع كويرن ويافونسين ترى مليح ارزدات معنا انسي نخدم خدمنا en tant qu'élu et assumer notre position d'élu entièrement. Nous ne sommes pas en moitié d'élus, nous ne sommes pas des élus au service de l'administration, ils ne sont pas des élus aussi des super élus qui peuvent prétendre que la solution c'est la حشر ورنا نؤمن باللي تمثلت من الديفلوبمون تمثلت وسنجمو الى قد جمعيه كل لي زاكتور سي ما ولاش دي زيفور كومان ما ولاش une démarche commune pour le développement, pour la prise en charge des préoccupations de la population dans tous les secteurs confondus. On ne va pas pouvoir répondre favorablement à tout ce qui est soulevé. Donc donc الحوايج الى قد سوا خدمت عندها الى قد سوا خدمت لكن الى قد سوا خدمت على حسب لي بريوريتي امشي لقى سوا خدمت يعني انا نقولنا لو ديفلوبمون كونتينيو بول لي كيستيون اللي هي الديفلوبمون لي بروجي ستركتورون ايما قارن لي ستركتورون لا ولايه لا ديرنيير فوا يبدوا في لا زون اندستريال الصوامع لو بروجي زون اندستريال الصوامع لي زوطر بروجي وين تصوّن
أمشي السواليد أمشي تموغلين من باش هذاك الفرون أمشي السواليد. لي بروجي ستركتورون ديوث نتمثلت يسعن أزاليس أمقران خاطر c'est des projets qui sont censés initialement contribuer soit au développement de la wilaya, soit à la prise en charge des préoccupations quotidiennes de nos concitoyens, soit de servir comme une base au développement. Malheureusement, les projets structurants qui sont inscrits à l'indicatif de la wilaya de Tizi Ouzou, c'est le premier constat que nous avons fait juste après notre élection. Ils étaient totalement presque à l'arrêt. Donc on s'est attaqué l'une des missions, l'une des actions, c'est de s'attaquer aux projets structurants. D'abord, on va pourquoi ces projets enregistrent des retards pour la réalisation et la réception. Pourquoi les projets qui sont complètement ou les solutions proposées ne sont pas ici uniquement pour constater, mais aussi pour proposer des solutions pour booster la cadence de travail, pour l'accélération des projets, pour trouver des solutions palpables que nous pourrions mettre en œuvre donc هذا يسمح لنا طفاش طحنا الوقت نهضر فلسنا يون لي بروجي ستركتورون vu l'importance يسعى Amenons le projet, le complexe sportif 50 000 places en Boukhalfa. On a communément actuellement le stade en Boukhalfa, on a 50 000 imoukan. Fabrique ثم زواروث نعطاح جور ثم زواروث pour la réalisation le stade داكين سواسرس يدي 2002 en 2002. الساكين 17 يسقوسن ابري الستاد كيني مازاليت ويلي راه تيبوراينس بور اكويير مان لي كلوب النغفار يوم بليماتيك لا جي اس كا وما راه تجميلت الساكيني اكل لي سيبورتير دونك الصح يقدنيني باللي لا بوز لا بروميير بيير soit en 2002, mais les travaux ont été lancés effectivement en 2013. Donc, il commence en 2013. Donc, c'est juste là, il y a des délais contractuels qui ont été avancés pour la réception de ce projet. Donc, à savoir la mi de l'année 2016, après c'est la fin de l'année 2016. Malheureusement, c'est des délais qui n'ont pas été respectés. Il y a une prolongation, après une deuxième prolongation, une troisième, et jusqu'à aujourd'hui, et nous sommes au mois de novembre 2019, le projet Mazalit, où il y a Mazal Yatul. Donc, nous avons fait سنتنا مثل 3 ans. عندنا نهضر أكد les responsables la société qui réalise, نهضر أكد le maître d'ouvrage la DGS. نهضر أكد ويداش يكسوا كلفن سو بروجي كي نياسن إلي inacceptable نكمل نرجو نيهوايا خاطر سي ان بروجي أترجونا كي مزدغن الولاية تيزي وزو et c'est un projet qui a bénéficié de crédits, de fonds importants pour sa réalisation. Aujourd'hui, on n'a aucune raison ou justificatif pour ce retard. Il y a aussi des promesses pour l'ouverture, la réception de ce projet le mois de mai. Il y a qui a le mouvement il a doit choisir donc même la société اللي يخدم في البروجي كاينين تروح خاطر الا قد زرنا ويا ديك غادي يسلن خدمت سي اون سوسيتي ترك معنا لو بروجي il a été confié à l'UTRHB et l'UTRHB donc il sous-traite
avec les Turcs. اسمين هذا راك يتركوينا كي نقرسن اي غرا كاف تعطيل اي غرا كان شاك فوا د لا غريف ديال الشونتيي اي غرا كولاش عطاس يخدمن اكني لا قادرين داخل الشونتيي قرنا داو دي تدريم يروغ دو سالا سوفيزامون باش انخلصي خدام لنا هي خدام موت خلص طرا هينين كاينين داش هذا شويه شولتي واش هادشي عقلني دونك سوا خدم لا غريف سوا الحفسن سوا وخدمنا راه سوا الحفسن كاريمون خديم دونك الناس داش ولا غفل نروح نستقسد نفد بارفوا ميم يدري من تروح هنا لو تي ار اش بي مي لو تي ار اش بي تعطيل باش تخلص لونتربريز كاينين افيك لاكيل يل سوتريت دونك هذا هو غفل اي غرض عدي في 20 لي زانترسيكسيون باش تروحوا تصوت سيثاله الور كو تزمر الدور ديال لا بروميير انترسيكسيون اللي كانت تصوت اي غرض تمد ديون باش هذه سوتريتي لا بروبليماتيك كي لا سوتريتونس الا وين تساوي الا وين تلاق ليكونومي ناسيونال الا وين دا الكوز ماشي كان دي روتار مي دي بيرت كولوسال pour l'économie nationale. Il faut avoir le courage de le dire et de le souligner. La sous-traitance, c'est c'est l'économie, c'est ذمسة تزايري. تفهم شتاكين؟ إلا قتنوالين أكني لاق الحال. إلا أما ذي مسنون أما ذي مضبرن أذولين تمثل تكني لاق الحال. هادو غير كان فين قعنا نصطادكين دونك ناسني أبري خص تدريم نزل نيوي تدريم إقلاقا pour doter le projet تدريم تمي مازال لي روتار تورا لونتربريز كاينين يتركوينا كاينين بغان يحفس البروجي كومبليتمون على ري نروح نهضر ننادى شو قلاقن ادي تواخدم ونا انتربولي وإذا كي قلاقن ادسلن ستمسال تاكي دونك نورمالمون لو بروجي سورا رولونسي انسيسامون اكني وعد مالوروزمون لو ميتر دوفراج ذاكي سي لا دي جي اس مين كوني ذاكي ديال وين تيزي وزنو on n'a pas le contrôle sur tous les aspects de ce projet باش نستكلف كان يسنكونين سي ان بروجي سيكتوريال بارفوا لانت الحوايج كي نوز يشاب اون طون كاسومبلي اشو نخدم نكوني انا قارد نتعقد باللي الا قد يتواخدم باللي الفوا لو ريسيبسيوني رابيدمون دونك نخدم طاس نتير زان ردينا ان شاء الله هذا نسوجد هاد سنوغال ذيك النظام خاطر يا اون بروميس دو رولونسي لو شونتيي انسيسامون ان شاء الله نكيني ونسكيدي فانا في ذاك غادي توالي في مزدان وين تيزي وزو نغاس هاث الحاجه النظام نديري طاس سي لي فوس بروميسك سي سي لي ديلي كاينين كون افونس ا شاك فوا اون لي ريسبكت با باسكو سا بورت اتنت ميم ا لوتوريتي دو ليتا ندث للهيفانين الدوله ما راه دافونسي هضر في الدوله جو نو بارل با دو بوفوار الدوله غندير للهيفانين الدوله لورسكو اون افونس دي ديلي اون لي ريسبكت با lorsque on avance, lorsqu'on fait des promesses et on ne les tient pas. C'est ça qui a contribué à la fragilisation de la confiance, à la cassure carrément des rapports de confiance entre les gouverneurs et les gouvernés. هذا نشتكيني فنشتكي دنا باسطا الحاجه يكين الى قاس وحفس نزمران كيفور سطاد كاينين دي جوج الاف لا فين جوج 2019 دنيني دي جوج 2019 ميلا ولا لي زيتود اكود ليكسبرتيز اكود لي مويان كي سون موبيليزي سور لو تيران vont nous permettre plutôt la réception que la fin 2020 نيني 2020 ولا شيء نيغل 20 وما لاستيني وين غادي توالي ثيثت اسكان ويتزعفرا اسكان ادوغال كونفيونس ني ادوغال دي رابور ني لي ليان يروي كذي قلان لي ريبريزونطون دو بوبل ناوي ذاك قلان يكتفن يعني لي ريسبونسابيلتي اكو لا بوبولاسيون دونك الناس شحال انت قلت il faut pas avancer comme ça des délais après وتريسبكتي عطاس نوالي لنا في السطاد داكين ان شاء الله ثورا نكونين الدينومون ديس بروشينمون داينين السلام خاطر ديون السطاد باش كان هذا كفو سواء شتاكين يعني
الستاد ديون البروجي 50,000 إيموكان يلا الستاد دو ريبليك نا الستاد d'athlétisme juste à côté de 6,000 normalement place si ma mémoire est bonne. Donc le stade d'Irindix, يعني toutes les commodités, les centres commerciaux, les restaurants d'Akhel, les espaces de loisirs d'Akhel, une auberge aussi de 60 lits. Il a des projets initialement la réalisation d'un hôtel 4 étoiles لينا يتوكس خاطر تخص تدريم كيتوكس سي البروجي كاينين معنا يا دي بريفي actuellement qui nous ont sollicité pour la réalisation même ceux qui sont prêts à هذو تافونسي غادا نويسماو نسندغورنا دي انفستيسور من الولايه نتيجي وزو qui sont prêts à réaliser un hôtel 5 étoiles عندك الجهه هنا الستاد et l'hôtel la chaîne Marriott c'est l'étude تخدم c'est un investisseur sérieux داكين نتيجي وزو يسعى لي مويا يقلقن باش هادي رياليزي البروجي كاينين الناس كنعاون اينو من زمان خاطر ان بروجي باراي لقن تاس دي ستركتور داكومبانيومون هاسي كاديرين لي كومبيتيسيون اما ناسيونال اما انترناسيونال الى قندا لي جوور دوف تيتر بري اون شارج ماشي عشان شني سي ان ايتابليسمون كي فا سيرفير اون تو لي كا توت لا ولايه دو تيزي وزو نسارم اوسي نظلف aussi l'inscription d'une école de formation des Khamsanin que la Fédération algérienne de football a programmé pour installer au niveau du territoire national. Khamsan les écoles كاينين نظلف الدرس يوت الولايه تيجي وزو normalement ça a été accordé ما إلا متبدل على تسوعت ونظريه راه اشرا ديال السياره زكا وي داك وي البروجي نلافاف نورمالمون يوث ادروح ارداكين الولايه نتيجي وزو ميم كالي ناس داخل البيريمتر من الستاد نهضر اكل لي ريسبونسابل اللي قلنا على ليبوك نند يا با دو بروبليم كان ميم لو راكور دو برانسيب دونك ان شاء الله لا ولايه دو تيجي وزو va bénéficier de ce projet. Le projet وايض نغاس نفارويسين كي ستركتورون دايني يعني لا بينيترونت devant relier la ville de Tizi Ouzou à la pénétrante plutôt à l'autoroute est-ouest. ولكن ديونو سنفارم قران يجزمرن ادي contribuer au développement et le désenclavement de toute la région qui est sud de la wilaya تقرا حاجه لا ريجون سود مي توت لا ولايه خاطر ما الا نروحوا نسغي مسنا السوايع 3 سوايع باش هاد يوضيونا للجزائر ثم ناقص افيك لي زومبوتياج قلان كودو فري ضيقان تو سو البروجي كي ان شاء الله ما راه يتولي هادي يغاليون 45 مينوت ساعه غادي يلحق سي تيجي وزو الجزائر ثم ناقص وداين راه يعاونن ميم لي انفستيسور هذا السنس باسكو سا بارتيسيب ا رونفورسي لاتراكتيفيتي économique de la wilaya. Un investisseur يسعون les commodités غير يقربن سي لا كابيتال سي البور سي لايروبور يسهل مليح ادي ياسر ينستالي دي لا ولايه كيني دونك enfin شتاكين on a insisté pour يعني pour accélérer la cadence de travail ديال الشونتيي كينين important نقدم تيرزا نفق 3 غير 4 تيكال سور شونتيي اما سوسقامو اغرفان الولايه نتيجي وزو اما اكود لونسيان وليني يقعدان نروح نولا لو شونتيي ذا شو قلان سور لو تيران يلا واندا لانت لي زافونسي الا واندا تسلان كراي عكويرن نكوني سوسقامو اغرفان الولايه نتيجي وزو واش نخدم on a réuni خاطر nous étions confrontés. Non, le projet a été confronté au problème des oppositions. Le village Ma'ammar, les Gafi Haya Moussa, le village Oulad Aïssa, Dra al-Mizan. Donc, c'est 2 points les plus essentiels dans l'opposition citoyenne par rapport aux expropriations. Donc, nous connaissons pour faciliter l'expropriation, la procédure d'expropriation. Qui est prévu par la loi. Donc nous avons organisé une vingtaine de réunions
au niveau de l'Assemblée populaire de la Wilaya, avec les concernés par l'expropriation, avec la direction des travaux publics, avec la direction des domaines, avec la direction du cadastre, avec toutes les directions concernées, avec les maires, أمان دراع الميزان أمان نثي يحيى موسى اللي شاف الدائرة باش نف الحل نصوض نخلق ميم الجيشي اونيك ذي دراع الميزان qui va prendre en charge uniquement les opérations d'expropriation, donc pour rapprocher l'administration du citoyen, pour faciliter les démarches d'expropriation. Alhamdoulilah, Atas on a réglé beaucoup de problèmes. On a réussi même à trouver un lotissement d'échange, un lotissement qui est de Oulad Aïssa, باش نفكر un autre lotissement خاطر وكين باش يكون يتخذ مع كان دي ليماج ديون الفيلاج إديوسان ني الدوزيام تونيل ري سوفران سي تيزيوزون توفيرت دونك زمرنا داندينا sinon il y a un risque, donc ils doivent être délocalisés. Donc il y a un lotissement normalement اجديد يدنو فان باش نمديو كذا كاينين comme une solution de rechange. La même chose دي معمر dans Atas on a réussi quand même à lever beaucoup d'opposition قالت 19 3 كان mais il a le projet il est dans y avance, il est dans Alain. Les délais contractuels c'est la fin 2021 normalement si ma mémoire est bonne, donc la fin juillet 21 ريفك الى قمعنا وشك غرا هذا يشطحنا الروطار كني ولا نكيني ما عطروش كي ديفالا الى قد نيتيدت اين يلان يمزلاغ الولايات تيزيوزون ويداك غادي توالين خاص هذا يعطر شويه معنا الا وندا لانت لي زافونسي اما لي دو تونيل ني ثورا نصاوض اون في لو بو دو تونيل لكن يقارن اون رولي لي دو بو دو تونيل لي دو اما وين قلنا ذاكين دي قاف يحيى موسى اما وين قلنا دي دراع الميزان بوكو دوفراج دار اون تي رياليزي دونك قيمه شرا لي ديفيكولتي نكون الناس يفو رونفورسي à chaque fois nous sommes confrontés à la disponibilité des crédits, à la disponibilité des fonds. Il a aussi c'est le groupement One, c'est une entreprise aussi turque qui réalise ce projet. À chaque fois تدريم ثمارات خاص la cadence تحبس. Donc c'est un projet structurant, c'est un projet important. D'après les chiffres qui ont été avancés, si je me trompe pas, donc qui va avoisiner le 1 milliard de dollars. Si les chiffres qui m'ont été avancés sont justes, pour ne pas avancer, ça reste à vérifier parce qu'il y a un avenant qui a été demandé normalement, qui a été accordé, mais ça reste à vérifier les chiffres. C'est un projet important. Il a قد يقيم 3 fois double voie. مشى الدنيا الى قرص نقصن اون فوا باسكو يافي دي تونتاتيف مي تخص تدريمت لانوي ذاك يقهضرن هاد سي لا ميم شوز ميم في لابيني 32 في كايت لانوي كذا يفغان لانت دي زيبوتيز يقارن باش هاد السلكيني لاقص نقص لي فوا دو لا قرص ونقصن لي فوا. سي ان بروجي انيسيالمون اكس عن 3 لي فوا دو فوا دوبل فوا هذه قيمه ك دو فوا دوبل فوا سينو سان سير ا ريان نروح aussi le projet qui pour باش نكفو rapidement il faut aussi inscrire en réalisation افريد la voie rapide la voie express غادي يروحوا سي دراع الميزان عين الحمام خاطر مطروحه كان غتشغل امشي الدنيا غتشغل شغل سون فيل دارينيي اكزمرنا تروليه كل ولايه ولا هذون حنا جانا ميم لي شومان دو ولايه كاينين غرزدات ما نكمل دون بينيترون ترى يروح نسيكين اما كيفاروليي سي سا نوتر فيزيون par rapport au transport par rapport aux travaux publics les chemins des ولايات تيزي وزو. donc une fois فوق كاينين il est urgent أدفكن l'étude la voie express عين الحمام دراع الميزان une partie فوق l'étude سي دراع الميزان ماذا ثواسيف سي قات واسيف
si tu as Michelin, ou tu l'étude, l'étude, il faudrait qu'il soit inscrit en réalisation. Il faut qu'il y ait une étude aussi d'une voie qui doit relier la voie express سوق مشراس سيك زغرني ومشراس اكو يوثبو غردان عندها في السوق الاثنين كود المعثقه ما في وضد لا بينيترون تاكينين دونك لا فيل تيزي وزو لا بينيترون لا ميم شوز لا فوا كي دوا روليي فريحه صفون aussi une pénétrante ardina, donc on va régler définitivement le problème Yverdun, le problème de circulation. Malheureusement إلا وين لانو مضبرن وكسعنا راه اون فيزيون لوانتان سوالين كان ارزدت سن داينا شاد ديرين كان زكا وسوالينا راه ارزدت مشى ديني غا لافونير دونك كسعنا راه اون فيزيون اون بلانيفيكاسيون نشتكي الخصاص لا بلانيفيكاسيون الخصاص لا بروسبكتيف يروي ثمورثنا دونك الا قاد هذه لي شغله كاينين بور سو بروجتي ارزدت اشاريين ارزدت ديال الولايات تيزي وزون اشاريين ارزدت دي هذه ثمورثنا ان شاء الله لي بروجي نظن ايني قعنا مان هذا الطويل غرف جوست بريفمون البراج نسوق ثلاثه عندنا لاني غفلان قالت ليكسبروبرياسيون اون انترفوني شحال لي ريونيون يتواخذ من دي شغل كاينين بور بيرميتر يعني لانديمينيزاسيون دي زيكسبروبريي des efforts ont été fournis معنا سكي دراماتيك سيمرا دنف le coût des expropriations dépasse le coût de réalisation du projet. أين ديسقى من l'expropriation si les chiffres aussi toujours يقلن قارو sont juste يعني dépasse باش تافونسي غير كان les chiffres كان dépasse le montant de la réalisation du projet. أنا نشتكي كلين خطر parfois on surestime أين تدني غير l'expropriation et l'indemnisation c'est un droit. Je ne remets pas en cause l'indemnisation des gens, mais parfois il faudrait évaluer les choses avec une lente. ماشي ناس كي يدير لنا 50 انا سمعت كما صير لي ديمارش دي ليتود سمعت كما صير لا رياليزاسيون دو بروجي لنا 50 بور انديمنيزاسيون تنرنونا ملي شامبينيون انا نسيت فغن نشي كيف غير غاديني الا قاتيلي لا ريغور dans la réalisation, la rigueur dans ما المتدري مثاكيني وين يسعى الحقيقه هي وين يسعى راه وين تساوي راه خاطر اون بو با الجمير راه تمد وين يسعى راه الحق يون راه دياس كاينين غادي يروح دي ليميتي الى كاينين الور كو ماشي ناس غير وين راه يطفنا الى الدوله لي دومين كاينين دونك جو دو اتر انديمنيزي كاينين يعني سا روليف بارفوا وزري غير نتسافيتي وزري غير مثلا الولايات النظام ميداكين ديون عكور مقران معنا سافونس لانت حفصنا شونتيني شحال تيكلف لكن ليكسبروبرياسيون يعني عاد دي لو عندنا ساعه نلحق لي زيكسبروبريي لا تدنيني نسعوا الكوراج تدنيني الا وندان الا خوسي لانتيري جينيرال دوا بريمي باسكو ديونا هاث او باراج راه دياوين الخير كل ولايه تيزيوزو سي سني بور لو بي دونك الا اديرين دي كونسيسيون de part et d'autre inchallah le barrage qui est le plus tôt possible est توخذم الى قنزار لي زيكسبروبريي ثورا نصاوض ما سي دي فيلا qui soient مدن pour indemniser les expropriés دينا une villa avec possibilité d'extension هذا ساو donc l'effort يتوخدم اين قلقنا يتوخدم ان شاء الله rapidement on va le réceptionner parce que يلحق شويه وخدم ديس الى برج سيدي خليفه هذا قصفون ça fait pas longtemps mais on a posé la première pierre راه كايني مازال باش كان pour le lancement du travaux الى قاني لي اونيت مازال مي سي ان باراج ارزدات اوسي يعاون الجهه النيه كل لو فلون نور تعاون اتصاعد وكاين اوسي سي ان بروجي ستركتورون هادو غالا لي بروجي ستركتورون نغاريس نفارن يقعنا تزمرت احرش نتزمرت لا سونتي عندها مولاش لان الا يون وغنسين وغنثلاثه وغنربعه لي بروجي ستركتورون ان تيرم
دو سونتي قلنا انسكري على انديكاتيف الولايه تيزي وزون دونك ميدي والله غني كاينين فقراء وسقامو غرفان الولايه نفاد اخدي من كوماسان ديال سونتر اونتي كونسير انو من قار لو كاك نزل نفعو السير دينا نخدم ثيرزاس وسقامو غرفان الولايه نايسني لا قد خدمن عيني لا قد يتوخدم نصوض يتولي لو سونتر اونتي كونسير مي ماشي ياكل لو سيرفيس سي لا راديوثيرابي كان لي سيرفيس دو لا راديوثيرابي يقول لي انت بور يونس بور اكوير نو مالاد الى قنزر بلي سي ان بروجي امبورطون qui va diminuer la souffrance de nos malades cancéreux ندي فكر بالشفاء ياكو اذا شي قهركن الطناكين وثنتمني راه الى حباب وثنتمني راه كاين يقارن ميم يعذاون دونك ان شاء الله هسندي فكر ربي الشفاء ياك وذاك يظنن ان شاء الله هذه اللي ربي السنه اللي ربي ياك تواشولين نسنا خاطر تسوفرين تي قدني سورتو ما الا تخص لا بريزون شارج ما يخص لي مويان ماشي حاجه يكسهلن دونك يموضن الولايات تيزوزو مالوريزمون لن تواض كارن دي سبيطارات ديال الجزائر خاصك كاين فهم تسوات لوبيتال مصطفى لو سونتر بيير ماري كوري كلان دي لوبيتال مصطفى كزميره راه غادي تفكلين لا دوموند تمورث من الجزائر كلي دونك سي تو طافي نورمال لي موضنا مساكيتي سون رونفويي سي لوبيتال روايض سي مايو بيير ماري كوري لي كلينيك بريفي الى واندا زميرنا نتقاز من استدريم خاطر طاس دوموند عطاس انتدريم الحمد لله نصوض جونفيي كي قعدان يلي يعني لو سيرفيس كاينين لا راديو ثيرابي دونك نتراجعوا لا ميز بور لو ميتر يعني اون سيرفيس توتالمون رابيدمون ينتراجعوا اوسي لو دوكري دو سا كرياسيون خاطر ونزمير راه ونفهم راه تمثال تاكينين ان اوبيتال رياليزي ا كو دو مليار nous fait de sakin malheureusement لن اغفلينس سي لا كرياسيون الى قد الى ديكريت كرياسيون باش ديك ماسيون ياخذ ديما كاين لاق باش ستافيكتي البيرسونيل خاصك كثره يا ان بيرسونيل qui a été affecté par les services de la DSP mais c'est un personnel qui n'a pas été affecté dans le cadre de la prise en charge c'est toujours une infrastructure soit تروحوا ندوي كذيك خدمنا نظن هذا دي لوبيتال اما اما دي زوبي اش نظن دونك ثورا الا واش قلنا مي il faudrait le rendre opérationnel 100% parce que c'est un bijou je le dis avec beaucoup d'humilité c'est un bijou qui va faire profiter ماشي حاجه يمزلا الولايات يزوزو هات ميم يمزلا الولايات كي يغدي الزين ما توفيرت ما دفكايات ما بومرداس d'après les chiffres qui nous ont été donnés par les services de la DSP dans le directeur de la santé il est de نزمر نطريتين اما 150 يموضان جور دونك اما تصاوض لا كاباسيتي كني غدنا زمره تصاوض اما 150 لو تريتمون دو 150 مالاد جور ريبارتي سور لي ديفيرون سيرفيس اما لا راديوثيرابي لا شيميوثيرابي لوبيتال دو جور le service pour les enfants خاطر لنا كل شغل كاين يدينا avec un matériel moderne زعما لي سكانير اما لي راديو اما داين قلان سي un matériel moderne il faut l'utiliser à bon escient pour que nos malades ان شاء الله اسنس نقص دي لا سوفرونس الناس واد حلول وكذا ان شاء الله يكزمرن ادحلون سكواطانا كيني دونك الا يسنفرن نظن حريش نتزمرت الا لوبيتال واضيين دونك qui a bénéficié d'une cagnotte pour sa réalisation de 200 milliards de centimes نرزم الميكان هذا واحد شهرين كين الدفير نروح ردينا تيرزا نولا sur le terrain mais on a constaté que il y a toujours un retard il y a des délais qui ont été avancés encore une fois qui n'ont pas été respectés نانا نغد ثورا سي جانفيي اثنى اللي اني غاس نروح ثاني ونكمل هذا موا مارس سيد نقرا سي جانفيي خاطر ولا سوالنيو ليطا دو شونتيي سي موا جانفيي زمر غادي يديني امبوسيبل impossible ناسنا ونكمل ما لا fin du premier trimestre سي ما لا fin mars mais faites un effort بصح سي ان غران اوبيتال دايور نظلف
des services concernés. Initialement, c'est un projet, c'est un hôpital de 60 lits. Donc, nous connaissons d'augmenter la capacité d'accueil à 120 ou à 150 lits. Et la structure peut permettre l'accueil d'une telle affluence de nos malades à l'hôpital Akini. Donc, Inch'Allah, on va le réceptionner rapidement. Donc, il y a des signes qui ont été inscrits à l'indicatif de la wilaya. L'hôpital Bouzgan, le Svétar Bouzgan, on a posé la première pierre. Là, l'opposition citoyenne, mais on a Svétar Akilina, les logements, l'implantation, les logements d'Ina, Svétar normalement, ou le Arvel. Donc, le chantier a été confié à une entreprise nationale Cosider. Inch'Allah, ils vont le réaliser dans les délais qui ont impartis. L'hôpital Michelin, donc qui a bénéficié au même titre que Bouzgan d'un autre hôpital de 60 lits. Donc on a posé également la première pierre pour la réalisation de cet hôpital. Donc espérons que les délais soient respectés dans le secteur. Akin aussi, on a annoncé, ça fait un moment, le digel qui sera implanté dans la commune de Souk Lthnin. C'est un hôpital aussi qui a bénéficié d'une appui de 160 milliards de centimes, mais il a un chfawati ou sahant. Donc aussi c'est un projet important. Donc le cahier de charge يفرد. Donc mazal kan les soumissions l'entreprise le projet qui Inch'Allah il sera réalisé dans les temps باش كتكمل دي بحريشه كاينين نتزمرت نضرب aussi le digel les projets qui sont inscrits à l'indicatif de la wilaya de Tizi Ouzou. Le CHU, le CHU qui ne peut pas répondre à toute l'affluence, ne peut pas prendre en charge tous les malades qui sont surtout مرنظر باللي سكتارنا 4 الولايات اللي تروحوا نرداكين تيجي وزو. Donc زعما غادي نير باللي واكين لاغفلا مقران. C'est pour ça qu'il faut dégeler prioritairement l'hôpital Akin. On a demandé aussi le digel dans l'inscription en réalisation d'un complexe mère-enfant. La clinique Akin Sbihi il est dépassé. وتزمير لو سيرفيس يخص مليح الى قاعد دنينيا راه تكشمل ان سيرفيس دو ماتيرنيتي تفض سنه تيلاوين ديكيونهم طرح يعني سي با نورمال. لي كونديسيون يعني مولهين تران الى قاعد دنينيا هذا اللومو الى راه في لا ستركتور نافليس ريسبونسابل لا ستركتور خاطر مزيف اللي ديباسي. C'est pour ça qu'on a demandé l'inscription d'un complexe mère-enfant pour la wilaya de Tizi Ouzou. أصنفار نظن structurant دوين يقعنا le téléphérique. Donc كيف نخدم نترزا le chantier le téléphérique نزل. D'ailleurs on a interpellé même Métro d'Alger à plusieurs fois par voie de presse. Donc grâce à vous les journalistes et grâce à nos interventions à Kouling, le projet a connu une autre cadence. Alhamdoulilah, la première phase de la réalisation de ce projet est entrée en phase d'essai. Ça fait un bon moment. Donc la mise en service. Ça fait il commence la phase d'essai du premier tronçon. Il a qu'à dire le premier tronçon. Il y a 5 stations normalement. Là la station La Gare. Aoutiara qui fait la station la nouvelle ville, la station qui gagne le stade le 1er novembre Tizi Ouzou, la station qui gagne داكين الولايه ونكون نطلب ونتراجعوا ادكسن يغفلن يحفسن la réalisation du deuxième tronçon qui doit relier la ville Tizi Ouzou à رجعونا اما الجهه هنا لوبيتال انفالوا لا une opposition des lotissements حاموتين معناني عسنكيني une opposition ne peut pas être un justificatif pour arrêter un chantier
d'une telle ampleur. Donc, Inch'Allah, le premier tronçon qui sera mis en service prochainement à Digourin, pour l'inscription, pour le démarrage des travaux de deuxième tronçon. Donc, il a le projet يعني إن ولا من في كان غزالة سقامو غرفان الولاية تيزي وزون سي لا رينوفاسيون لا ريابيليتاسيون دي انفراستركتور اوتيليير دو لا ولاية نيغتي دو مازال تدعاودا باللي الولاية تيزي وزون وتسعى لا نوت ريشيس كو سا كولتور كو سون سافوار فير كو l'hospitalité de ses habitants. Donc il faut mettre la richesse, il faut la mettre au service du développement. C'est fondamental pour prétendre le développement. Aujourd'hui, cette opération, nous avons réussi à arracher une cagnotte de 1320 milliards de centimes pour la réhabilitation de ces hôtels que je vais vous citer d'ailleurs. L'hôtel Ntelegilf Arz qui a bénéficié d'une cagnotte de 420 milliards de centimes, l'hôtel Amrawa qui a bénéficié de 400 milliards de centimes, l'hôtel Tamgout qui a bénéficié de 400 milliards de centimes. Donc Aïni di Yuguran yutwafraq donc 30 une trentaine de milliards par hôtel. وإذا l'entreprise Lutica, le bracelet d'argent de Gafiani, Valois, l'hôtel Valois, l'hôtel El Khadija, la King de la ville de Tizi Ouzou. Nous savons que les travaux commencent à n'aftiquelt. وتقرر les travaux commencent à n'aftiquelt, mais أحبس وخدم les hôtels qui aftiquelt يدرا أم دان نصوّد on peut même pas accueillir des invités au niveau de la wilaya faute de place pour les héberger dans des hôtels. Un déficit de 1500 places créé par la fermeture de ces établissements que je viens de citer, à la fois simultanément on زرارا امشي تواخدم l'opération كاينين يكون يعني الراي إلا أن commencer par phase سين ثلاثة فتيكل تدنو على روياض وتغلق على كل شفتيكل تنغلق كل شفتيكل. On a prétendu commencer le travail à فتيكل كل شيء حفظ فتيكل les hôtels كاينين توحفظ نفغ يوضع د فغاغ ني غاسن ذاكي سي با نورمال نفغ اكوا لي زوتيل كي روح العمراوه عندها يعني ليماج ايتي ديفيونت يوضع غاردينا وفيغ لو ميتيك عمراوه يعني كي كول دو بري على ليدونتيتي دو لا ريجيون وين ديفدرن عمراوه هذه ولي يروالنيس تيزي وزو هذه ولي يروالنيس يدور نجرجره يوضعوا فيه يولي في الحشيش الصواري سولين في الحشيش هدن الصوار جنت عساس ولا شيء استقصى هذا شو ذاك قال لنا كذا كي ناني دو لونتربريز وميت نمود سي لونتربريز ايطاليان تديبوزي لي بيلون سا في فايت دي ليطالي دونك ناس كونتيس كا في فايت سيت انتربريز ناني en janvier 2017 Nikini Frère, en juin 2018, si ma mémoire est bonne, en juin 2018, qu'est-ce qui a fait que plus d'une année, donc 15 شهر, le marché n'a pas été reconfié, oublié, ce n'est pas normal. توري كون الحاجة تدريمت يخصن أدنيني تخص تدريمت mais تدريمت لا 400 milliards, je crois qu'on peut même ériger un nouvel hôtel. Il digne de son nom. Il a le projet. Donc, on a tapé sur la table. Même le ministre, ça fait واحدة سوقسية في الشغل لكن الناس ذا شو قلان أثن ذا شو قلان سي دي زوتيل إلا كنزار ثلاثة ياكيني كي ont bénéficié du cagnotte importante 400 milliards donc تلاقي لف عمراوة أكو تامغوت
c'est des hôtels qui sont gérés par l'UGT Centre, l'entreprise de gestion touristique du centre. Mais il n'y a pas de raison de faire ça. Soit tu dois aller dans l'UGT, c'est un directeur qui est صح الحق يدد السنين monsieur Bounafa, si je me rappelle bien, il nous a promis l'ensemble des travaux semaine ندي بصح لونسين دي طرافو عاود لونسين دي طرافو مي يسار ذاكيني معناه ولاش وزمير راه ماشي شي تبرويط كو ديوث البالان راه تعاود دان شونتي باراي دونك il est reconfié, il faut insister, il faut suivre de près ces chantiers parce que c'est fondamental. Si on prétend de relancer, de gagner la bataille de la dépendance aux hydrocarbures, c'est par l'encouragement de secteurs alternatifs. Et on n'a pas de secteur alternatif en dehors de l'agriculture, l'agriculture et le tourisme. Il ne faut pas se cacher derrière son doigt. أثن القض أثن قاموا أكن يتقارن القبائلي دونك إلا كنروح نسويفي ذا شو نخدم ذاكي أما لي سيرفيس كاين au niveau de la direction et au niveau de la wilaya il faut que ces chantiers voient le jour. C'est le dernier chantier qui a nous faisons la démolition presque qui aussi que les délais soient respectés parce que c'est toute une région mais c'est toute une région ça va faire bénéficier tout un pays. إلا أنظر اسمي لا اللي شاف ديتا تروح عند الروتيلا كاينين انت لاقيلف ماشي حاجه اللي شاف ديتا للجزائر مام اللي شاف ديتا نتمورا يغديزي تروح عند ساعه انتخابين دينا دونك سي اون ديستيناسيون touristique par excellence et comment la promouvoir ما ينسى même pas dans servir القهوه وين راه دياس et comment la promouvoir si on n'occupe pas ces espaces. Les bandits, ceux qui ne doivent pas être sur les lieux. Si on ne les occupe pas, nous, avec une stratégie bien établie, les services du tourisme, une stratégie, ils vont créer de la richesse, de l'emploi, et aussi une attractivité pour la wilaya de Tizi Ouzou. Ça va améliorer notre image. ماشي عشان الولايه هذا الولايات النظام مي ثمورثنا اون جينيرال ثمورث الجزائر اين قعنا البراسلي اين قعنا بلوتو تامغوت نروح نوفا يعني on a insisté pour que avec cette somme que les rénovations qui doivent être faites conformément aux normes et aux standards internationaux. Parce que l'un des normes, l'un des standards, l'un des critères qu'il faudrait respecter, le minimum doit être rempli. J'ai appris récemment que même l'entreprise, c'est une entreprise italienne, vous allez regarder ici qu'il y a des entreprises qui ont le savoir-faire, qui ont à chaque fois on fait appel à des entreprises نغلن الحسابات وياض قد point d'interrogation après نهضر في لي ترانسفير لا دوفيز نهضر فينا ونظر يالا ما الا نبغى نحفظ الترانسفير لا دوفيز ما نخممش il faut encourager l'outil de réalisation local ماشي حاجه نولي تيجي وزوم تمر في الجزائر نظر بلي يا دي جون entrepreneurs qui peuvent réaliser. Mais il a la chance de s'exprimer sur le marché de l'emploi vont faire des miracles. Donc il est temps à نعاون. فلما il a l'expertise aussi نفرع نتمر الفرع il est la bienvenue aussi ودنا قرار نكونوا sommes hermétiques نتعايش وحدنا sur la planète là loin de là. Ne sont pas hermétiques, nous sommes au contraire ouverts à أي نكرة ديال الحاجة إلى الولاية نغيف مورثنا إلى لي بيانفونو أشو كان إلاق هادي توخدم أكن إلاق الحل هذا j'ai essayé de faire le tour في لي بروجي ستركتورون إقلان أفين أوسي إنظلف أفين إقلاقن هادي توخدم
ارزدات ان شاء الله دي بروجي كاينين اتواخذ من رابيدمون هذا نوغال اروح ريشي كاع لانفستيسمون نغاسفتين دون فاسون جينيرال ما في غير الثوران ما في غير ذات عين يعني ناس فتين عين يعني ناس فتين هي البروجي اونفا قبل تهضر في لي بروجي قلنا الى قادين اسفتين ديال الولايات تيزي وزون يخص مليح لانفستيسمون اللي كازي مديني ولاش يخص مليح ولاش لانفستيسمون برودكتيف مالوروزمون سكواسمين اللي كان يدو سيغا فوقارو سقامو عارفين الولايه على الساعه دونك سكي في بريسك عامين ياكي دونك الموا دو نوفمبر كي راه لحقنا عامين 23 نوفمبر راه لحقنا عامين اكثر اون ريسونسي اكثر من 300 لي دوموند دانفستيسمون malheureusement on n'arrive pas à les implanter faute de foncier on n'arrive pas à les localiser faute de foncier نخص الفونسي يخص واكل إما أنا شوي نكونين الند أيني جلان يدوا تتر إكسبلواتك نقلق الحال إلا قد يلي سويفي يلاق أسيلي لا ريغور إلا قد يلي الكونترول ولو تمدو غير غاكالي يون وتيك تيكسبلواتي يرا ولو تمدو غير غاكالي يون هذا واحد يبنو ديك سباتيمات alors que داك وسفتي كي ديستيني وسفتي الى انفستيسمون وتمدو غير غاكالي يون هذا واحد يبنو لي اون غارد كيس ابراتني سكتا سكراي لي انفستيسور باسكو يا بوكو دو كا que nous avons recensé sur le terrain ولكن لكن يقارن ماشي الدار خالي موح ذاك الانفستيسمون لان لي دوسيي tu remplis les conditions باش تسوي ذاك tu dois réaliser ton projet وتسوي ترى au bout d'un certain temps الى لقى كيسوا كالني 1 2 3 ميزون دومور اديو الوكال الدوله غتمد في وين يستاهل وتراجعنا راه 300 لي انفستيسور يا دي انفستيسور بارمي كي سون سيريو يكسعن التدريب تيقلقن يكسعن لي بروجي يقلقن باش داوين امانه تخلق ناخذ ديما تخلقن لا ريشيس الخير الولايه النغ اثن بريفي سي شغل كاينين نشتكي غير جون باسكو ما عارفين الولايه تيزيوزو هاد ميم اذا كي دي زوارن نخدم نيوت لا ديليبيراسيون كاعنا لاسينيسمون جوريديك فيزيك دو فونسيي اندستريال نكوني نوغال دغورس نعاود نهضر فلاس on a réussi à récupérer 22 à 23 hectares mais c'est peu je le dis c'est peu avec toute responsabilité c'est peu parce que échelle qui n'est pas exploitée et qui est octroyée dépasse balek 10 fois 100 fois ce qui a été récupéré donc les services de l'État concernés doivent fournir tous les efforts nécessaires pour assainir la situation du foncier sur le plan physique et juridique et même financier avec la viabilisation la viabilisation les zones d'activité les zones industrielles donc il a كنخدم الفرق هي وين يديوسن دي انفستير ريالمون كوين يديوسن دون لا بيرسبكتيف ديال واش لا بارين بالك هدس القانوني زمرنا يتيمود ديال اسفد لا يعني اني وريد يوسا initialement donc sur ça nous devons être intransigeants et tous les services de l'État doivent être intransigeants si nous voulons réussir la bataille de la relance de l'investissement productif de la recherche et de l'emploi au niveau de la Wilaya Tizi Ouzou il faudrait s'attaquer à la question du foncier. Il faut s'attaquer avec courage, je dis bien avec courage parce qu'il y a des entraves, il y a des lobbies qui empêchent à ce qu'on s'attaque, à ce qu'on touche à cette question. Il faudrait s'attaquer à cette question avec courage et il faudrait les prioritaires qui sont appelés à investir au niveau de la wilaya, c'est les enfants de la wilaya de Tizi Ouzou. Ne sont pas régionalistes, ne sont pas sectaires, mais comme ça se fait dans toutes les wilayas, la priorité تنمود يوراو الولايات تيزي وزو مسألة لي بروجي بيان سور ابري ويرنين ما يسند سي الولايات نظن مرحبا يسن او كونترير افيك بليزير ما الا الوكيل ديالنا بروجي الحاجه تماينوت مرحبا يسن لان لي زانفستيسور الولايه اثن تشجع عندها النظام
اسن نخدم في كركاس اسن نخدم لي باطون دون لي رو باش نديروا نسي كيسي الولايه نتيزي وزو سو ني با نورمال دونك اذا نشتكي هاد كمله غتهضر في حريش كاع لي زون اندستريال دونك لا زون اندستريال نسوا مع نسقرض شيت نهضر في لاس شحال نتيكال هذا كي كسقامون غرفان الولايه دي لي سيسيون نو افون ميم كونساكري اون سيسيون اكستراوردينير بور ليتود دو سو دوسي نفغر دينا نرزان رسوا مع عندها نملال اما لي كوميتي دو فيلاج اما لاسوسياسيون دي بروبريتير تيريان وإذا كيقارن نكون لي بروبريتير تيريان اما درمير لي زيلو دينا نهضر تمثال كود سندينا ونسدر ذاكي نهضر لاني ديريكتور كونسيرني لنا داشو قلنا داشو توغفل qui nous empêche à la réalisation de la zone industrielle de Souamme. Il y a un zarb lié la zone qui est une zone qui a 374 plus de 370 hectares. Soit qui sont d'une quarantaine d'hectares parce qu'ils sont classés forte potentialité agricole. Malish, donc tu as de 324 hectares qui est aux environs de 324 hectares. 324 hectares. Il y a quoi لا زون كاينين ان سيوض ان امبلونتي ياكل لي بروجي داخلينس ان سيوض نفيابيليزا كاين يلاق الحال التيرم ادخلق اكثر من 150,000 يمكن نخدم ديال الولايه نتيجي وسو 150,000 يمكن نخدم ماشي حاشا الشوماج الولايه كو نو زالون انديغي مي اكو لي زالونتور اي اين دي ريبيركسيون بوزيتيف سور لو بودجي ديال الولايه الخير على داوين الولايه سي انورم الا الوكاله اللي بغانا انفستيسيون اونكور تورا كرن دوي داكشي كيقارن كوني لي بروبريتير جوج نديون يون الكاردا كني سي سوا مدن 1890 باللي الحق الجوجمون كاين في سنه الحق الوقت لوكيباسيون فرونسيز كوني نقارد وين يسعى الحق الى قد استنمود اما انا قد نفسي الحل نهضر دا في الحلول نايسن الحل اللي نزمر نخدم الى سوا كل حل اللي بروبوزي طون كاسومبلي نشجعي على ديريكسيون جينيرال دي دومين il a été refusé كوني نعاود نديليبري دون سو سونس بور كو سا سوا ابروفي باسكو لاش الحل ولا يجزمر دي سوفا تمثال تاكينين نغي يجزمر هذه فرو تمثال تاكي للناد باللي il y a une opération cadastrale qui a été lancée entre 2007 et 2011 قبل لا تفغ le projet كاينين la zone industrielle Souamme donc il y a une opération cadastrale il y a un recensement qui a été fait et le recensement كاينين كي تواخذ من ازال 40 هكتار دونك لنا ياسن يفو انديمينيزي وكذا كيما الا قدنا انديمينيزي ما الا قوينو ما راه تجرا كاين تجرا كاين باسكو تسوفونتار il faut voir comment mais اين النظام يفو رياليزي البروجي عند النظام هذا راسنا فيك ريسبونسابيلتي ميم وكذا كي قال لي بروبريتير تيريان كون يقرا سي دي زوكيبون تيريان سا فو با دير لوكيبي ليغالمون نعشو ما دين البروبريتير تيريان تصعدين هو كي تورا il a été versé au Fonds national de la révolution agraire après le titrins en tous les cas officiellement c'est des terres domaniales ذاك الدوله تريد لد عويقاكين يتلد مسالتاكين الكاغدا كيني ديوسان الى قصدنا في الحل Il y a des concessions de part et d'autre. Les autorités ne doivent pas être figées, appliquer une loi وكي يقارننا aussi ne doivent pas مشاهدين نظر هن لافونير كل الولايه انا تمورث وتقرغر يناث مي اون بواني دو جون لوان دو لا ساعه يناث نقدر نسن مي à des intérêts peut-être qui dépassent الحاجه ناس وين يسعى الحق خاص نمد الحقيس حتى نصوض الحلاكين هضر ميم هكا دي بروبريتير كاين الناس الا قدنا في الحلاكين الى ايتي روج ديال لا ديليبيراسيون اللي نخدم نعاود نوطر ديليبيراسيون بور لا رياليزاسيون دو سو بروجي نعاود لنايا سنتورا نزمر نفذو باسكو يا 900 مليار de centimes يديروحن بور لا فيابيليزاسيون اي لا رياليزاسيون دو سيت زون مولكم صايره دوغال
تدريم ذاك تشوغل كنا ندير لك على تشوغل ماشي ce n'est pas chaque matin تروح 900 مليار الولايه نتيجوزو surtout pour l'investissement. Donc il faut qu'on commence au moins par la réalisation, dans la viabilisation des 70 hectares entre 70 et 100 hectares qui ne sont pas revendiqués par la population qui les domaines. Donc allons-y. أيانا نكماسي تذاكي مي وذاكي ولا شيء أغفل أنا كماسي تقول كذاكي ونطوندون غتنفرو مي وتقارن راه وإذا شي خاطر نهضر كل لي سيتويان لا وإذا شي قارن نو نقول تنفر ميم لي سون كي راه ما نفرش جلوبالمون نو نزمر أن رياليزي دو كذني كي نو بوز با دو بروبليم où il n'y a pas de contraintes en attendant de lever les contraintes juridiques sur l'assiette des RIP. Donc c'est ça, 100 hectares aussi c'est important. Et ça sera combien d'investissements? À raison de 2 hectares par investisseur, il est loin d'un mois, il est loin d'un plus. Après 50 investisseurs. 50 investisseurs, si il y a une cinquantaine d'employés, 2500, 5000. Et donc, c'est pour ça que غادي نتهكين غادي نسوجد دي زاسيز سور لانفستيسمون ديال الولايات تيزي وزو. عندنا نهضر في لي زون داكتيفيتي في لي زون اندستريال فين يقلان فين يقلق اديلي نهضر في لا زون ندرع الميزان تيزي غنيف تلا تروح تسوحلق في لا زون اندستريال تغال سي اون زون داكتيفيتي خاطر تخص la superficie mais c'est pas la superficie يقلن تم زواروث idéalement خاطر لان الا شي طاح بوكال فورت بوتونسياليتي اغريكول توافرق d'une façon عناث d'une façon je me permets de le dire d'abord en cachette يعني rapidement ولا شوي جزران ولا شوي كاع المن dans l'opacité la plus totale. Ni وضع دار ذاكي ni l'installation est officielle le 10 décembre. Entre le 10 décembre entre décembre et janvier l'ancien directeur l'industrie يطبق في ورقتين يفرقيس ايش دواتي وراه نديمينيزيون وراه نيكسبروبري لا غاش تفرق ذاك اي وين تنيدي وين سي كنت ندي وين كونين ناد بلي nous avons parlé et délibéré nous allons encore délibérer sur ce cas-là sur l'importance de la création d'un pôle agroalimentaire pour la ولاية تيزي وزو كي لا تتحرش تقفو اجري ان بول agroalimentaire la ولاية تيزي وزو ce n'est pas normal d'avoir une entreprise une unité de fabrication d'un produit destiné à la consommation ça d'avoir une unité de fabrication les bolonnes les serjoines تبرويضي هذا شنو واكي اجري un pôle agroalimentaire avec la pénétrante technique ça va être quand même vraiment un plus mais une attractivité pour l'investissement de la région. هو برا تموضي لا سيرامي كتموضي واكين كتموضي واكين زرا لا فيتاجو هذا هو فيتاجو راه شي كوز عندنا فيتاجو 6 هكتار دونك تاكد نوغال الفلاس غتنسقردش لكن الا قال الحال تمثل تاكينيا وين يقلقنا دياوين ادياوين وين يقلقنا راه دياوين لا قرا دياوين ce pocherik soit moderne n'a pas été exploité. Je cite اشياء اللي يسمو دليفري ذاك غيتساوينا الفريحه اشياء يعني qui est convoité par tout le monde qui a été octroyé pour la réalisation d'un hypermarché مشى Ardis récent voilà ديك ما ça اش كاع les maisons de demeure l'ancien واليني 2-3 maisons de demeure mais voilà ديك ما ça روعتك ما سير في زمير دار جاك لكن الا هو كذا راه يخدم وسنت دار ذاك غوري ميم دي فيرم انترناسيونال Alcatel au sein de Orion, il s'est présenté comme un représentant d'Alcatel. Ils veulent l'implantation d'une unité de fabrication de téléphones mobiles au niveau de la wilaya Tizi Ouzou. Et pourquoi pas? Donc, un chèque les assises, même soit les zones de la viabilisation, attention, répartis n'importe comment, je m'excuse pour le terme, mais n'importe comment, vraiment n'importe comment, ou lèche une étude. ولاش
une planification à Rzef, une zone industrielle où on fabrique tout et n'importe quoi. Alors que normalement, c'est de l'eau. C'est de l'eau. Il y a l'eau qui est pour la céramique, l'eau qui est smith, l'eau qui est plutôt les produits agroalimentaires, l'eau qui est les produits. C'est ça. Mais il y a ce que je peux dire, que notre wilaya recèle des compétences, recèle une bonne volonté, recèle un savoir-faire, une main-d'œuvre qualifiée. Ce qui nous place parmi les wilayas qui doivent être une destination pour l'investissement. انت ولي لي جون انا كون داخل من ثوره الولايات دي الصحراء دي غيزان دي تيارات دي وهران دي الجزائر ثمن ناخذ دونك نسعى لسافوار فير لونيفرسيتي الحمد لله في التفورمي ديالها سكواس اشحال لي ديبلومي دونك نشتكي يفو لي بروندر اون شارج هاد النوع الغرسه تنقرض ان شاء الله 6 تفصيل les assises de Soujet sur l'investissement, avec une feuille de route commune. Une feuille de route commune qui doit être appliquée. Il faut être intransigeant pour pouvoir créer de la richesse pour notre wilaya. L'investissement dans tous les domaines, le domaine touristique, l'agriculture de montagne, les filières que nous devons encourager dans l'agriculture de montagne, la production même que le directeur de l'agriculture, il y a urgence aujourd'hui de structurer tous ces agriculteurs dans des coopératives pour pouvoir d'abord s'organiser. Ils vont s'organiser, ensuite commercialiser leurs marchandises, écouler leurs marchandises rapidement et pour leur donner aussi une existence officielle. Une existence officielle. نسولي ثمورا البرانيه كي يعني سولاش خدم دي ميراكل 10 فلاحان كي كولتيف يا اليون دا شو وهذا لا سوريز وهذا اللفت وهذا البطاطا وهذا لا سوريز كل يون دا الحاجه هاتي داوين هذا خدمنا تي ماغازان سي اون كوبيراتيف نيك زنوزن ils seront les mêmes يعني c'est ça le concept moderne de l'agriculture citoyenne, de l'agriculture de proximité. L'agriculture urbaine, même les villes, les villes, la Chine, le Japon, une densité c'est la même l'agriculture urbaine. Des concepts pour développer une agriculture même dans les gratte-ciel. Sauf que les toits, comment ça? On n'arrive pas à promouvoir 1, 2, 3 filières essentielles. Qui est la figue de Barbarie, qui est le miel, le miel de Zitouzmour. Donc il faut s'organiser, nous serons à leur côté. Tous les agriculteurs, nous serons à leur côté. Il a ou frère يعني les efforts mais d'adra كان في l'investissement j'ai fait un crochet avec l'agriculture la production des terres c'est le bassin qui est misère c'est l'un des premiers bassins au niveau national qui fournit en termes c'est des millions de litres plutôt c'est des millions de litres de lait qui sont produits annuellement. Donc il y a des filières encourager donc l'investissement dans le domaine de l'agriculture, l'investissement dans le domaine touristique et l'investissement dans l'industrie. Les unités dans l'environnement والسنه كي كان يعدم يتعدى في الزيت الدنيا شبحة والنط معنا ومازال إيغوبلان خاص يعني تودرين تشبع عند ثورة قد شنو كنت تودرين تقاعدا دراس اون غروند بارتي بلا شيك اذا مزيز التكوين ربح حسن شبحة والنط معنا ديال تودرين ذي غيوانين الى ريست مازال الحاله صامبا ذا شرديني ضام كي توالين امشي ذي غني راه تخدم مازال ما الا سام كاوس نفار نظن نعم كونكور نظن باش اتاميليورين لا سيتياسيون ولكن نعطيك صحه في التقسيه كي دونك احرف في ونط لكن تنتوالي نكونين ديوث نتمثل تيقعنا tout le monde c'est la famille اما الويله كي قلنا
au poste de responsabilité d'offrir la société civile ou d'youth qui n'est pas qu'on peut pas limiter à un concours نغارت مزيزلت نغار الحاجة parce que il a قاسيلين quotidiennement il a قاسيلين des gens تمثلت l'éducation خاطر c'est une question planétaire la question de l'environnement aujourd'hui il mobilise tous les acteurs la société civile de l'État, donc les pouvoirs publics, les élus. Donc نكون نفكر عطاس نوازل يتمثل تكيني هذا أيني ديفانن عطاس تيمزيزلت نتا درت زديين إن خدم يلا سكواس غادي جا يمتنا عيسى تربح وما راه من ثم قرنت فلاس يعفو يرحم دونك جاي نعطي السكين صوت نخدم تزريك تي السبعة غندو فران 10 فران تد 10 ودار وفران 3 ودار ذا غندي سوبر كونكوري نخلق بور بريزيرفي بور مانتوني لا ديناميك تدارني دي تسفرارن خاطر لات بارفوا يتيلين رولاشمون كوني ندير قد قيمن توجور سور لا ميم لونسي دونك الصحة تص الفايدة يديوي تمزيزل داكي ماشي حاشا الجهة وحارفة في ثونات ميم dans le cadre de la promotion et de la valorisation de notre identité de notre culture ثراد العوايد نينا نتجدد الوفاق المفاهمة يروراو نيون وذرو من يروراو نيوث نتدار تسمليلين هدرن في مساليتني شغفن فين يقلق ديرين دي تدار اي الحاجة يقلها عنا طاس بيان سور شبحان تدرين يديوين انت نسوالين الساكين سيدي يعني سمودونا ناض دي بيزاج فيريك ناض دي طابلو سيدي طابلو توا دي سنين سوفوس تدار كينين هذا راه تجمي تاكوي وذاك كان خاص وذاك يربح حنا راه ديك مزيز التاكينين سنين تربح ديجا تزديك خاطر تزديك السعر il est inestimable السعر لو بري la propreté n'a pas de prix et notre environnement aussi n'a pas de prix donc فنشتكي نقلق نكون نكمل ديال l'organisation le concours كينين il y a même un projet en maturation aujourd'hui pour travailler زدت هذا نسكشم ميم تيمدينين خاطر تزديك ماشي حاجه يتودار الى قاتلي ميم دي تمدينين هنا دونك ان شاء الله هنوري امشي شو لا ديمارش يقلقن يسوي سرد نسكشم تمدينين هنا دون لو كادر دو سو كونكور دونك نشتكي ليني كاع انت مزيزلت نعيسه تربح انت درت زديين أين يعني دونك لي زاسبي نظن نتونط الصحة ونصور عن هاث أريني قلقنا ديالي خاطرت لاني غفلان نغثيد واحد وكذا ساكين يدون خاطر لي بوفوار بوبليك وتسريبوندينا لا توجور فافورابل في لي سوليسيون غا لي سوليسيتاسيون نهضر شحال نتيكلت في لا نيسيسيتي دو لاكيزيسيون d'un incinérateur géant au profit de la wilaya de Tizi Ouzou خاطر يلا الخصاص يقمو كان ندان على انسروس لي ديشي اكثر من 50 قوانين ساكين ويساويو فين ترى انا ندان على سروس لي ديشي نسناش نيك صوادن يمزا انا ميم تي قوانين طقيرن دي فرع وين دي بوني كان دي سمير ساسي في سميريث دي فرا سميريث دي لغافا سميريث بارينو غال تودرين زدي كي معنا غي فردني تساوينا تودرين ني وزمير دار نتواليف دونك يا قديرين nous exigeons l'inscription en réalisation d'un incinérateur géant. خاطر تاكي كاني لا سوليسيون كيزمنا هاد السفاس الحاليه كي السونتر دو ترين واد فالي تشور اللي تي ديستيني باش هادي وحاشه لي ديشي نسنف لي دايره درع بن خدانا ميرابو وكل تيجي وزو فيل يغال il a servi de centre pour le dépôt des déchets d'une cinquantaine de communes يوض الوقت عند يتشور ذاين اني ورا ثنر دونك on a prolongé à deux reprises حفصنا سن chaque fois نسي ولا سنين ودي فو prolonger الديريكتور دي سي تي prolonger لي تغيوانين كي باسكو لاش ندا مثلا ني وثوره
لكن في وضع الحديث ونزمير انا اون بو با الي او دولا دو سا باسكو اي ساتوري داير دونك الى قدنا في الحل ند سونتر دو تري ذا الحل لا يغار خاطر لا ولايه ا بينيفيسي دو 5 CET centre d'enfouissement technique mais qu'on n'arrive pas à implanter faute d'opposition citoyenne parfois légitime. Il y a des malades, il y a risque de maladie, il y a risque c'est pour ça devenir parfois légitime. Donc faute d'implantation de ces CET, de ces 5 CET. L'incinérateur géant avec toute l'industrie de tri, de récupération qui doit l'accompagner. Tu vois, les avec des filtres, des étages de filtres, même il n'est pas toxique. C'est l'incinérateur. Alors, il y a aussi la richesse. Il n'y a pas de déchets. La nouvelle conception des déchets c'est de l'or. Les déchets, c'est de l'or. Tout est récupérable. Tout est recyclable. حشر غورنا انتقر دهفاكي يوم بليس انتقر عندك نرغ ديال المضرة يتزمر غير صحنا اكو صورنا طناخ فنشتكي تلاق لا فيزيون كاينين نو بروبوزيتي اون سوليسيتي سي ان بروجي كي بو كوتي جوسكا 100 مليار دو سنتيم دونك 1 مليار دو دينار مي 1 مليار دو دينار pour une population d'1 million 200 000 habitants c'est peu, c'est vraiment peu. Donc on s'interroge pourquoi nos sollicitations sont restées lettres mortes. Pourquoi nos sollicitations sont restées sans suite? Et nous allons faire le maximum pour que ce projet voit le jour. Inch'Allah, dans les plus brefs délais, parce qu'il n'y a pas une autre solution. Si nous voulons parler de préservation de l'environnement, bien évidemment, nous sommes en train de travailler pour l'implantation d'une industrie de tri à travers la wilaya, ne serait-ce que 3-4 unités à travers les quatre coins de la wilaya. Il y a deux normalement entreprises déjà qui se sont installées. Et la قدرنا نتيارنين باش l'industrie كاينين encourager ان شاء الله. Par rapport surtout à la GSK, داشو يدعون كروار ولا تزوجوا تسوق سكين لا GSK باش يتفكر في هذه عيون يعني لا GSK مثل ما داول وديعني كشتيني اسكوتر الزلوط اللي ماشي لا GSK لكن اخر عطيك صحة في تقسيكي ولا تمثلتي لن ذي البال روح عطي الهضرة ذي قوال اللي غادي يدفك ذا نقارو عطيك صحة ميري تسمك كثير فلس GSK سي ان كلوب امبليماتيك الولاية نتمورت من الجزائري مرة اسمينس il y a l'identité de la région, il y a pour la liberté, pour la démocratie, ماشي حاجة ديال السبور. دونك فاش نشتكي ساعة أزال مقرن قولاونا فاش نشتكي aussi نكوني تسقمو عارفين الولاية نتيزيوزو الند pour toutes ces considérations. La GSK pour nous est intouchable. واني دي سيدي سانيس أكن في الله تسواحت. دونك نتعاون إن قضانو كذا غادي يسمح سيسن اسمي يلا وبارتي نظن افوقارو سقامو عارفين الولايه تيزيوزون يكسلي سوبونسيون جي اس كا وسنسمو دونا لا تدريمت يوضن دوات مثني ويدي زوارنا ذاكي درا مثل حسين هارون الحاج كلالا شارن لا سوبونسيون كيني نكوني وضد نكملاس اسكوسي عندنا في كيس 4 مليار 300 اسكوسي كاين في كيس 3 مليار 3 مليار سنتيم يسنفكا هذا الواجب لنا نفوطات لا الوكادو تيفوطنا راه مالوريزمون تغني نتلا جي اس كا معنا فوتين كونتر نون با فوتي لوكتر وا دو سيت ديليبيراسيون سي مالورو سي مالورو خاطر وكي نورمالمون الحاجه غير غادي يجمعنا كلين معنا ايزون فوتي كونتر نكوني وفوتينا راه كومبليتمون نكوني الناد ذاكي سي سيبونسيون كي سرا اكثر ويا لا جي اس كا ومازال اني لا جي اس كا كني سينا الوني سيت ما قلت تربح ناخذ تخسر
اجمات نغاي دونك وكيل الكلوب بنا اني لي سيدي سنسن صراحه سوالي غلي ماتش نسن زرع سي كان ميم لي زونطرينمون تسمي لي داك لي جوار لي زونطرينور لو بريزيدون لو ستاف ديريجون كوني نسنيني تعدد جهات كذا تمثال يصعبنا طاس ميدي ولا فوق روس قاموا عارفين الولايه وفيها تلعب في المانتيان حضر كل ماتش ني الحمد لله مين ني وضع انا عراشي لو مانتيان اسكو ساكي قاعدان نلعب في لو تيتر وكذا كو غادي توين زرانا شو قدران البيع والشراء يقدران معليش نكونين ند لو فيت كو سي المانتيان والد نلعب في التيتر وانا عراشي لا دوزيام بلاص سي اناكي نروح على كوب دافريك الحمد لله يا كيك شوز كي يا بور لو مومون que des résultats positifs ان شاء الله نكمل دون سيت ديمارش باش نعاون الكلوب كينا غين يعني السبور نظني امارا نتعاون ازال 300 نتذكري وين السبور داكي كوس قاموا عارفين الولايه نتعاون نكون ياكو تخلصن داس قاموا عارفين الولايه نشتكي لا قصر وكذا غادي توالين ياكو لي زونغاجمون دي كلوب اماتور اللي كيلعبن اما ديال الولايه نغفران الولايه نكون نتخلصن لونغاجمون دونك ويدي كيلعبن الشامبيونان لا ليغ دو ولايه ويدي كيلعبن الريجونال لونور بري اونور نكون ياكو نتخلصن الفريم تا كاين تفيرسي تاع لا ليغ دو ولايه دو فوتبول ومن تمدون 3 مليار و200 ريال سكواس باش تفنون شارج خلاص لي زونغاجمون دو كلوب بور بيرميتر سي كلوب كي نو بوف با سو بروندر اون شارج ادخلصن هما لي زونغاجمون وحبسنا لا كومبيتيسيون ولكن هذا الفوتبول نخدم لي كومبيتيسيون نظام مع الهاندبول نتعاون مع الكاراتيه مع لي سبور كاينين نظام اولمبيك يعني توت لي ديسيبلين كونفوندو نتورغانيزي لي كروس شرديوين يالا سكواس لي كروس محمد علاق كيف يعني عطاس وزال ان مود السبور لي جوني المزياني وحريش المزيان ديال الولايه داكي ديال الولايه نتيجي وزو خاطر il constitue la majorité il a fait il constitue la majorité de la population donc il est dans notre devoir de les aider et puis on les encourage aussi pour leur dire que l'organisation est fondamentale pour la réussite. Une société organisée c'est une société qui أكني فغويلين c'est une société épanouie une société organisée أكني فغويلين أتي السينما كانت دفعة في الحقين سافنش تاكين إنت انكوراجي لي الموفمون اسوسياتيف وين فكان أزال مقرن ماشي حاجة ديال السبور مي حريشنا كلي نسبونسيوني أزال 800 لي زاسوسياسيون خاص شي طاح تدريم تيقول لنا معنا نسيبونسيوني كثر من 800 لي زاسوسياسيون هي لي زاسوسياسيون تيدوك لي وين تيدرسانين ديال تيدوك لي وين السبور ديال تيدوك لي وين مشى دينيغ سوسيال دونك تيدوك لي وين لا بريزيرفاسيون دو لونفيرونمون لا ميم شوز دونك انشتكي كلي بور نو سي ان دوفوار كي دنيغ باش نعاون باش نفكفود خاص بارفوا شي طاح كان معنا aussi pour leur dire que l'organisation est fondamentale il a attiré niveau de l'année projets qui sont inscrits pour la wilaya de Tizi Ouzou on a réussi à arracher باش كتقيم هذا السبور 49 لي ستاد de proximité الولايه نتيجي وزو نفرق à travers les communes ان شاء الله on attend un autre quota un autre quota des stades de proximité pour permettre à nos villages de doter nos villages et nos quartiers de ces infrastructures. Nous avons demandé aussi l'inscription de 18 stades communaux باش les communes qui تيجي وزو تسعون لي stades خاطر سوني با بصح لا اون افونسي نوتابل قاتي دنيني وسي غراس على بيوي وهي دنيني سزوخ خاطر سي غراس على بيوي كوكا لي جوزرنا في السيكتور خاطر سي 2007 يافي ان سول ستاد ان سول ستاد اكس على الغازون سينتيتيك ديال وين تيزي وزو ستاد 1 نوفمبر 2012 ثيو ذاكنين 11 لي ستاد اكس عام سي 2012 2017
ثيوض الطرق كني برسك une quarantaine يراقلا on avoisine les 54 communes qui sont dotées. Donc les communes نظن la priorité c'est pour ces communes. Il faudrait les doter à tous les stades. Chaque commune a le stade Inès. Inch'Allah, on va avoir ce qu'on a demandé. Il a été demandé par le DGS dans l'arbitrage. Donc, Inch'Allah, nous serons dotés de ça. Nous serons engagés à côté du sport, à côté des jeunes. نسوجد يوث نتمغرا غالا يلين ان شاء الله سير لا فان دو لاني pour les lauréats des prix internationaux. وإذا كل يديون des titres internationaux dans toutes les disciplines sportives confondues. خاطر نزميرا ياكل وذه يديون des prix nationaux parce que ثوار مقاعد قرا الله يبارك عطاسي جدا ونزميرا on peut pas répondre financièrement enfin je t'ai dit هاد ندمو كاليديون les prix internationaux donc les championnats du monde. C'est le championnat d'Afrique, les championnats intercontinentaux. Donc, ne serait-ce qu'une contribution, ne serait-ce qu'un encouragement. C'est de l'attestation à la déjà de la tasse. شرفنا d'abord الولاية نسن وشرفنا ثمورة نسن. Ils nous ont honoré, ils ont honoré leur wilaya, ils ont honoré leur pays. Ils ont خدمنا كني سنجاق نتمورة الجزائر هذه فلالي ير ثمورة لكن تعلمت النغ أتفلالي ير ثمورة وكذا كي ميريت اون ريكونيسونس إلا قرا أذن نتسو وما نفذريتني دهات ميم الهضرة ميم نصايص نسود ما ونسن هذا نشتكي صار لور سوفي خاطر نشتكي خمن اون بلوس افيك لو مونك دو مويان ايني قلنا لي شامبيون الله يبارك هاث ديباس أطاس الولايات النظامية كسعان لي سوبفونسيون كسعان هنا خاطر اخذ دي منسن خدمت سقول دونك نكوني الواجب فلنا اني لي يسن ان شاء الله لي ثمغراي كد نسوجاد واتي لي اوسي اون لونور على جي اس كا لي ثمغراي كد نسوجاد هاتي لي ميارانا اذين يمغنا نغماسن يارانا لي جورناليست يارانا اوسي ولا الاثنين يكونتريبيو ا توت سي ريوسيت ديف ربي الصلاح ان شاء الله. Le mot de la fin va devenir ثمورتنا أتنا تتعش يجيوث la dynamique citoyenne extraordinaire عندنا جدود أزايرين يفقند sa maturité يفقند les attentes ينس les aspirations ينس سما ديتو جدود سما يجزرفن بمدانا ما يديثل اليوم donc نكونين الساكين nous sommes partie prenante nous جدود أكين أقلا كودو جدود سقوس مثل كما صار ريفوليسيون باسيفيك كين اكستراوردينير إن شاء الله هذينا رد يوين الخير إثمورتنا نسارم إثمورت الجزائر وجدود الجزائريين هذه ليشان نسن يرثمورا نكوني سوسقامو غرفان الولاية نتيجي وزون nous sommes engagés aux côtés de nos concitoyens خاصة كني لنوي ذا شيء يكسين هذا أمشي هذيني هذا الظن الشك معنا كل يوم القيمة ينس توسن سخدم ينس توسن سلي بوزيسيون ينس توسن سلي زونجاجمون ينس nous sommes engagés en faveur de notre patrie et en faveur de nos concitoyens أغيوفق ربي قويني قلهن إثمورتنا أكو دي مزدان الولاية نتيزي وزون إن شاء الله. يعطيكم الصحة.